مستيات بيتنا. سلام كما يتوعلو كبرات تخطاتل مستيات بيتنا لومي 29 ميازيا 2025 يو دلومي أدالينا لكم زلنا فليت حستو تمالي أب حجرات دبوباوي كفال أوروبا مبراتي تفيئو وعيلون أمسيون أب حجرات إسبانيا برتغال كمون قال خفال فرنسا مبراتي ملؤ بمدفئو أبتن حجرات استفلا لي مجننا تعزيبنا كمون معكنا زينا خساب حجي يصبصبوا الله أب هجرات إسبانيا برتغال قال خفال فرنسا نت مبرات مستفئة أبتن هجرات استفلا ليو فرحي كمون انتاي ترخيبو يخون بزبل مجننا بزح أجرجر وعيلون أمسيون نابنت أب كتماتات مدريد وانا رئيس ختمة ناي إسبانيا كمون أب رئيس ختمة ناي برتغال أب ليزابون كمون دما أب عباي ختمة برشلونة እቲ መብራህቲ ሙሉእ ብሙሉእ ስለ ዝጠፍአ ብዙሕ ወሃብቲ ኣገልግሎት ስራሖም ናብ ህዝቢ ከቕርቡ ኣይከኣሉን በዚ መሰረት ባቡራት ጠጠው ኢለን ናይ ከተማ ሲማፎሮታት መብራህቲ ክውልዑን ክጠፍኡን ኣይከኣሉን ስለዚ መካይን ከምቲ ዝግባእ ኣገልግሎት ትራፊክ ክረኽባ ኣይከኣላን ከምኡውን መስመር ቴሌፎን ብምብታኹ እቶም ነበርቲ ነንሕድሕዶም ወይ ድማ ካብ እስፓኛ ፖርቱጋል ገለ ክፋል ፈረንሳ ወፃኢ ምስ ኣብ ካልእ ዓለም ዘለዉ ኣብ ካልእ ከተማታት ዘለዉ ኣህዛብ ክራኸቡ ተቋሪፆም ነይሮም ኣይከኣሉን ነይሮም ማለት እዩ ናይቲ ጠንቂ ናይዚ ጉዳይ እዚ ጠንቂ እንታይ ክኸውን ከም ዝኽእል ገና ኣብ ምርመራ እዩ ዘሎ መንግስታት ፈረንሳ እስፓኛን ፖርቱጋልን ነቲ ጠንቂ ንምፍላጥ ዝተፈላለዩ መርመራታት ጀሚሮም ኣለዉ ምናልባት ናይ ሳይበር መጥቃዕቲ ክኸውን ይኽእል ዶ ይኸውን ዝብል ግምታት እኳ እንተሃለወ ክሳብ ሕጂ ግን ሙሉእ ብሙሉእ እቲ ጉዳይ ብደገ ዝመፀ ናይ ሳይበር መጥቃዕቲ ምክንያት እዩ ተፈጢሩ ዝብል መደምደምታ ኣይተበፅሐን ከምኡ ዝበሃል ሓበሬታ እውን ኣይተዘርጋሕን ዘሎ ኣብ እስፓኛ ዳርጋ 35,000 ዝኾኑ ሰባት ኣብቲ መብራህቲ ዝጠፋእትሉ እዋን ኣብ ውሽጢ ባቡር ስለ ዝነበሩ ኣብ ጉዕዞ ስለ ዝነበሩ ካብ 170 ዝኾና ባቡራት ነፃ ክወፁ ወይ ድማ ካብኡ ከልግሱ ተገይሮም ኣስታት 150,000 ዝኾኑ ካልኦት ድማ ኣብ ናይ ከተማ ማድሪድ ናይ ትሕቲ ምድሪ ባቡራት ጠጠው ኢሎም ተዓጊቶም ጠጠው ምስ በሉ ሳቶም እውን ካብቲ ቦታ ካብቲ ዝነበርዎ ፀልማት ንኽወፁ ሓገዛት ተገይሩሎም ብዘይካዚ ሓደ ናይ ስፖርት ፀወታታት እውን ከም ዝቋረፅ ተገይሩ ኣብ መዕርፎ ነፈርቲ ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ቦታታት ፈፂምካ ሙሉእ ብሙሉእ ኣብ ናይ ደውታ ከይዲ እዩ ተኣትዩ እዘን ሃገራት ትማሊ ዝወዓልኦን ዘምሰይኦን ምሸትን መዓልትን ኣዝዩ ሕማቅ ከም ዝነበረ ዜጋታትን ኣዝዮም ከም ዝተጨነቑ መንግስቲ እስፓኛ ንኣብነት ከባቢ 10 ኣሽሓት ዝኾኑ ልዕሊ 30,000 ዝኾኑ ፍሉያት ወተሃደራት ናብ ጎደናታት ብምልኣኽ ፀጥታ ናይቲ ሃገር ንክሕሎ ገይሩ መራሒ እስፓኛ እውን ትማል ምሸት ክልተ ግዜ ናብ ህዝቡ ብምቕራብ ኣብ ማዕከናት ዜና ወፂኡ ነቲ ኩነታት ይከታተሎ ከም ዘሎ መንግስቲ ይሰርሓሉ ከም ዘሎ እቲ ቀረብ መብራህቲ ኣብ ቀረባ ግዜ ክምለስ ከም ዝኽእል ተስፋ ብምሃብ ህዝቢ ንግዚኡ ዓቕሊ ክገብርን ፀጥትኡ ክሕሉን መኺሩ ናይ ፖርቱጋል መራሒ እውን ብወገኑ ናብ ህዝቢ ቀሪቡ ምናልባት እቲ ፀገም ኣብ ውሽጢ ፖርቱጋል ዘይኮነ ካብ ፖርቱጋል ወፃኢ ኣብ ስፔን ዝተፈጥረ ፀገም ክኸውን ከም ዝኽእል እዚ ከዓ ቀልጢፍና ናብቲ ንቡር ዕለታዊ ናብራና ንክንመለስ ንሰርሓሉ ከም ዘለና ንሰርሓሉ ኣለና ዝብል መግለፂ ንህዝቡ ኣቕሪቡ ከምኡውን ናይ ፈረንሳ ሰበስልጣናት እውን ከምኡ ብምባል ንህዝቦም ከረጋግኡ ፈቲኖም እቲ ትማሊ ዝተቋረፀ መብራህቲ ኣብ ከተማ ማድሪድ ንኣብነት ኣብ ርእሲ ከተማ እስፓኛ ኣብ ከተማ ማድሪድ ንኣስታት 10 ሰዓታት ካብ 9 ክሳብ 10 ሰዓታት እዩ እቲ መብራህቲ ተቋሪፁ ነይሩ ኣብ ሰዓት እዚ ግን 99 ካብ 100 ኣብ ከተማ ማድሪድ ይኹን ኣብ እስፓኛ እቲ መብራህቲ ዳግም ተመሊሱሎ
ኣብ ፖርቱጋልን ከምኡ ኣብ ገለ ክፋል ፈረንሳውን ከምኡ እቲ ትማሊ ዝነበረ ፅልዋ ግን ኣዝዩ ከቢድ ነይሩ ኣብ ቁጠባ እተን ሰለስተ ሃገራት እውን ብኣሉታ ፅልዋ ኣሕዲሩ ኣሎ ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ምናልባት ኣብ ገለ ሃገራት ምጥፋእ ሓይሊ ኤሌክትሪክ ዳርጋ ልሙድን መዓልታዊ ዘጋጥምን ዜና ክኸውን ይኽእል እዩ ምናልባት ኣብ بقربة أب هاجرنا يكون أب أفريقيا يكون أب تخبابي كم ذا عينة ترخبه أزيو زجدس زي كونه معلته وزجات أمثلة زخنة زينا كخونا كدني أب أوروبا أجن أب زن هاجرات كبيت الواصل زحدر أتي إندستري بزي حال إلكتريك كاس عاصلة زي كده معرفة نفرتات من قد بابرات سيما فراتات مسمر سلكي كل مرة خبيتات توصل زبل نايتن هاجرات كتبا بخبيت كم زي سيزن جرالو داغماين هاي فتر زن هاجرات كبيت تعرف نجبرينا إلى نلوا بفلاي مس ناي ممتع ناي ديجيتال عالم نمتعي كم زي مسألة نابس علمات كتوزخل ناي بدقز فتر ناي سايبر متكعتي أو حدقة كيورد كابوس حتى هاجرات استفعل عليه تعرتاتن حدش تكنولوجين أب متتاونين زركبا كله أبزن هاجرات زفت أم ناي بانك سيستم خون ناي موقع عزيا ناي تعنا كله بديجيتال زنقاس أصل زخونة حدا معلتي متكعتي مسوردو كله تي أقول بحنساب تتوقع بالسلازغل بزح نجارات كبالا شيء غالي بزح نجار كا تهزبي كهسا يخالي معلتيو هاجرات إسبانيا برتغال كلا خفال فرنسان داقم مبرحتي رخيبا نابنت أب إسبانيا تمبرحتي مستملسة هزبي أبقولنا بموتى حقوس خجلتن استفعل عليه مرأيا سناي حقوسو كجلتن ترأيو زون حدا تبق نجاريو كبرات تخطاتلتي مستيات بيتنا قال توسخي حبريتها أب زقتل مدبنا خلص لكم كن في التنينة نلوم جن إذا حد صار مدفع حيلي إلكتريك أب دوباوي كفال أوروبا عملكتنا قال خلينا بلز حسب ما مدب أب زخن زازمينا صباح بخد أرستي كسر نراخب لحد صلنا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل عليه صحفات تنقص مسلتاتن قال محتساتن حذاء بذكر اسكبر اب ان ترادوت تقرب مدبيا كفوت لساني من يزعصوني هاي سجدن علي عبطاوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي